اے بود و کمال، اے پٹ و میدان و گیابان، تجارتی سنچ ات، تجارت ءَ برو۔ زمینداری ءِ شوق و جذبہ ات ہست، پٹ و ڈن و گیابان یلہ آں، برو پکش و برو آباد کن۔ مال و دلوت ءِ شوق ات ہست، اللہ پیدا کرتا۔ دو بز، حتی کہ مئے شمئے رسم و رواجانی تہا اے ہم ہست کہ کسے تئی ہمساہگ بی، نزوریں مردمے، 10 پنچ مردم مالدار و پسدار و رمگداریں مردم، ہر یک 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 پس ارا داں۔ دینوی گوشیں ما شما۔ واجہ بزو جندی منی ءَ، زنکی و لاپی کہ بوتی یا شنکوکی چیزی گورگوکی گون انت، اے تئی ءَ۔ و شیر و اے چیزی تئی ءَ۔ بدوش بور، تئی نارشت انت و چکی تئی ءَ۔ یہ پہ شبانگی۔ پیشندگان مارا یاد ہے، مئے کسانی ءَ وقتی کہ قول و قرار بود یکے رمگانی واسطہ شبانگی ءَ، گڑا ارا اے مقرر ات کہ سال ءِ تہا من اینکہ گد بدے، من اینکہ، مستریں چیز پس ات، من اینکہ ہورت بدے، یعنی ہما پس کہ زاینت، آئینی کہ شنک و گورگ۔ خیر۔ فرمان کو کسی کہ وتا پاک داری چہ اے عیب، یعفہ اللہ۔ یعفہ اللہ، یعفہ اللہ۔ آرا ہم اللہ پاک وشنود۔ کسی کہ وتا چہ پنڈگا، چہ لوٹگا دور داری، اللہ تعالی آرا وشنود۔ ومن یستغنی یغنہ اللہ، و کسی کہ چہ اللہ وشنودی لوٹیت، اللہ آرا وشنود۔